Valla la. Camisuna roskena, camisuna roskena. Hayi. السلام عليكم ورحمة الله وبركاته وعنا ونكسة لأنتي بعد بادي سلامة بالكسة دليل داك جوكتان هل كان ديك دونا سوى جل كي حيات رخوف كده هذاين وايا حياتر سيكستي عطو قزو دواد بوغال كلو عصوب ترامشكا سيتاتر كاكسو عرقتين وحاواي كامين سون أروسكن أنا إيو وايا sigaasay hadda wala socdo tal tiktok ga galay tiktok markaa galay dadka inta badan tiktok ga waxay ugu soo maashin gareeyaan qaar kood muqaalo fani ugu soo maashin gareeyaan qaar koodna muqaalo sawiradeeda aniga ay soo qaataan oo gadaal ay soo dhigaan kadibna heeso ay saaraan soo sidaas ay ugu soo maashin gareeyaan soo markaa waxaan rabaa inaa idin soo qaado muqaalada gabdhaha ee isticmaalay sawiradeeda ama gadaal soo dhigay background ka soo dhigtay sida ay uga falceliyeen iyo waliba gabar walbo qaabka ay u sameysay ee heesta ee saartay waxa ay ku socoto ileen qof ees malaay aan iska isticmaala ma jir muftah hees waxa jirto jaceel iska ah hees waxa jirto dagaal iska ah hees waxa jirto amaan iska ah laakin waxa idin soo socda ka badan si kasta ha tabaad baa idin soo dhaweynaa dhamaantiina meel kasta dunida ka joogtaan soo dhawaada mar kale waxa raba marka muqaaladaas in aan wada daawano xoga macnaha bal aan aragno sidee uu sameeyay gabdhaha waxa laga yaaba gabdhaha muqaalada sameeyay qarkood inayna daawanayaan walaalay hadii aan daawanaysid aad ku salaama horta si gooni ah farxadna ku noqolo soo muqaalkaagana hadirtan oo soo gudbi doona anyway muqaalada hadda bilaabayna marba in aad idinku fogaado laakiin waxa rajaynaya in aad xogaa biya ama cup oo shaah soo qaadatid si adigana muqaalka jiga degana ugu fiirsatid hadaa aad soo qaadi kartid ijeeg chips iyo wax aan xogaa gooska ku yisid beel iska caleed anyway muqaalka bilaabayna sida gabadhan waxa uu qoray qosol wanaag markii ugu horeysay ee aan arkay soo gabadha muqaalka sida u sameysay markuu xaasidkii wax sheegay xubigi uu soo siiyay ku sii qortaba meesha abu saala soo markii gabadha aad u salaamila waan baasa tahay laakiin heesta maxaa ku socota gabadha jacayl waan maano ana ka daran soo farxad kuna loo gabadha la shaataan Allah ya azik. So, gabadha aragne waxaan muqaalka kale to oo isna ina aragno bal muqaalka xiga bal ila arag ku soo. Wata. Kamisuna roskena. والله ترى سو جبرت ايضا القصر ولك وا جبنا دلبا ابو صالح ما شاء الله سو ثانك يو وخ لا قاد كر ولا فات وعرا الى داولو بوقال كخيغا بلكن كخيغا او غدب ناسنا يرغوي كان بر ود ماشي غا كوده كوده sikelna ha u baranin hana kurkurin laba dhe ay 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 mid kale iibsa wax qalad waaydi ani bay soo iibsatay walaalay la ila ila oo walaal tana oo ku cilina heesta iska soo duubtay dalay da yaray kan bar wad maashi ga koode le le sikana ha u baran hana kur kurin laba de sikala ha u baranin hana kur kurin is deji relax relax oo walaal tana kusoo هيا انا ايدا اسو كانت مت كل الراسه اوكي ما انت درسه حتى كوكو ادك يا مت كل ايبسا حتى كوكو ادك يا مت كل ايبسا كيف بلا معلا مت كل سو غلوه دعمي انا مركل سو ايبسا
قبلنا نمبر كذا أو أبو عاشق لكن ما هاي I'm sorry ودي ده تغني ولا لا يلو بالمغالق حيكو صعب ولا شيء دي ولا شيء لا وحي عجير كي غيو قبل أن نهست وحي أسوى قادتي أما صورك وشتعماشي قاب إن ولال كيدانا أن أحي قاب إيه ما بأهم بو أو معناها قبل أن ولال كيدا وابا أحي بو بكوز قبل أن قبل صوماليا أنا أنا وحان صومالي ومسلم أنا وحانا مسلم So first ولال هل كاساكنا So مر والبني ولال وابا أحي بو قفوا لي بو صومالي أه وحانا ولالو ما شاء الله قبل الزبرين محدينا او قران ولا شيء ذا حلك انا كسلامه فرحت كنا لو بل هل مر افيرنا هيست اكو علينا كوزا وهل كان ولا شيء ديو ولا شيء لا تشو اوكي وحيا جير كي غيو هيا سو وحرب هل مر انا فيريو كومنت ذا لو سو قرفيريا اوكي أنا قرب كومنتي وأقرأ واحد هذا almost ما سند ولا المعان الله كشرفه أوكي صار كومنتي على بدن على صار قرأ and Bentley love أيها كرة سنيسا ويل كان جبر ما بلا لانين مشيج كرو إن أدر إن أبتي and هداتهين سداس لا ولا كنا فكرتين so مرة البابا قف كلا واحد جرو فكر كلا أمسن لكن مرة البابا واحدين ولا لهيجة فرح تكون ولا هذا هذا ندين شعله الله بل مقال كرة تعرق ناسنا سدا قف بلا دقن اه باتاي انت قلبك نغا داوعدي ات حدانا نسو هرتاغنتاي نغا داف اا داتو دقن حنتاي ما دقن حما انا هل مره كعلينا فير مو قال كذا قف بلا دقن اه باتاي انت قلبك نغا داوعدي ات حدانا نسو هرتاغنتاي نغا داف اا داتو دقن حنتاي ان جبرتها وحي سميسه ان دهس كخيرته يعني قف قداشي جوجو ميسن اوغين اني انا انا احساسي كودا ان دن انا صبح مركي بلا دخنا تا هي دهد وخ بلا ملح ايغ ورتا بلا دخن ما اني كومنت يي سو قرا قف نوعي اي امسن تا اني انيوي جبردو وي بابا اساتاي ولالكيدا اه لكن عادي واي لكن غلطك ايدو ملحن غلطك وحا اسكلا عدك سارن قفك كيني برادر ادا كنت صوب ان اساس ان لا يلو ادا صوب وي وا مخلص امانو اوكي قبل دا عود كذا هنا يعني يوكر بشت على صوبه anyway انا وحا هاي قف ولبا وحا او ايجا امين سنها اصغر قف ولبا مو خلقا داوانا وحا ايجا امين سنتها هاي يعني وحا فلا ان انا ايجا امين سنتها هاي وناك كسوع مو خلقو قدن بي ايجا غاد بلوك تي ولا بيلا بانا هاي بيلا بانا هاي دي إيجا قاد بلوك مسارين إيجا قاد بلوك تنوي دوسا أبا والله بالله تلا بلوك مكسارين أنا بلوك لايك مسارو أنا دات كاي يعني إلا وان بيرسونو سو قد بمش لوغو تلا قلم أهاني لكن دات بلوك مسارو فرحات كنو لو أديقن قبر ولا شي داتاهي سيكستي اعطوا مقالده انت سي اهين قبلها مقالده يسمين رانتي وقبل الصوماليد ولا لهيك هذا ام سنتين وفرح صناعي سيد قرح بدن يعني وقفل عليسين ام سيد قرح بدن او تلقشين او سميسين وكما سنتي وقتين قرح بدن اكو بحسين سو كل دكن داوناين وكما سنتي ايغن وقتي اكو بحيين ان مقالك داودان واي هي هانترويد لفرحتكم ولاده قلبك انا كجعله الله يدين شرفك